Alors, bonjour tout le monde. Pour beaucoup qui se rappellent de moi, je suis la propriétaire du Style Restaurant. Je voulais partager avec vous cette vidéo. Ça fait longtemps que vous n'avez pas eu de nouvelles. Beaucoup d'entre vous nous ont envoyé des messages, des vidéos pour nous demander quand est-ce qu'on réouvre, quand est-ce que le Style va réouvrir. Au fait, ces derniers mois, on vous a dit que c'était fermé à cause de travaux dans le parc. Et les travaux dans le parc, ils ont duré une éternité. Entre-temps, dès la fermeture, 2 mois après, on ne vous a pas contacté, j'ai pas partagé ça avec vous. Mais au fait, le Style avait été vandalisé et cambriolé. Comme par hasard, le seul établissement dans le parc qui avait été cambriolé et vandalisé. Et l'enquête a déterminé que c'était commandité par des élus de la mairie, de Del Ibrahim. Donc, ما حبيتش j'ai pas voulu partager ça parce que ما حبيتش نوجع قلبي ونوجع قلب الناس باش ما يفقولوش باللي هذه هي الجزائر. دوكا avec toutes les façons مع واش صاير في الجزائر vaut mieux partager ça parce que حقره ملي حلينا هذا الريستورون هما عجبنا لا ميري تاع دال ابراهيم لي زيلو تاع دال ابراهيم لي فوايو تاع دال ابراهيم لي ساكنين هنايا كامل في دال ابراهيم عجبنا باسكو ما يحبوش التقدم، ما يحبوش العباد يخليوهم يخدموا، ما يحبوش يخليونا نقدموا بلادنا، نديروا بلايص شابين فاميليال. وراكم على بالكم شغل لي تروكار دونتر فو شغل جيتوا وكليتوا عندنا ولعبتوا كي درنا لي سواغي جو وسمعتوا موسيقى شابه وديكوفريتوا دي زارتيست اي بلان d'autres choses. Cette vidéo, je suis désolée, je suis un peu sous le choc. Cette vidéo, je l'ai fait parce que je pensais que les travaux قريب يكملوا et que مازال نزيد نضارب مع هاد الدولة باسكو الدولة هما اللي حابين يديروا هاد الشيء اللي هما اللي داروا بينا هاد الشيء تو سا جا انفستيسمون شغل جيت خدمت واحد الدراهم كاع فيها شغل تعبت فيها شغل كلش باش على فان يجيو ومناسيوني ديجا في رمضان اللي فات قالوا لي نحرقوه لك ايبا جيت نبارطاجي معاكم سيك شعلوا فيه النار. حبيت نوري لكم كيفاش شعلوا فيه النار باسكو باش تفهموا شغل باللي شغل باللي هاد الدوله شغل ماشي سامعين بينا، باللي شغل ماذا بيهم ياكلوا حق الناس، باللي باش يهربوني شغل كيما داروا مناسيوني باش نحبس، مناسيوني باش نخرج منها، مناسيوني باش بزاف حوايج. Et صبرت, je me suis battue autant que femme. Je suis désolée. Qui se دخلوا, ils ont cambriolé et ils ont vandalisé le resto. Ça m'avait choquée parce que عباليش عرقي باش نروح باش نحبس ودوك شعلوا فيه النار. دوك حنوريكم لي زيماج تاع النار وماذا بيا vous le partagez au maximum هاد لا فيديو باسكو نحب الناس كاع يعرفوا هاد لاميري تاع دال ابراهيم وهاد المير وجو لاكيز بيرسونيلمون لي il nous a jamais protégé في هاد الغابه. il a jamais protégé les investisseurs. قالها لي بفمو على جيتي تنفيستي هنايا كون انفيستي في بلاصه واحده اخرى يتوصا ماشي هنايا اي نورمالمون هما اللي نو بروتيج. ومن بعد في لونكيت بلي ça a été commandité par des élus de la mairie, c'est très grave. هذا كاع باش يديوه ولي يديوه دو فاسون شغل روحوا بنيو الغابه فيها ما بليش حل اكتار نو الحسد باسكو علاش انا انفيستي درت لهم حاجه شابه دوك ماذا بيهم يديوها. دوك نوريكم لي زيماج. Voilà le style. Ah, le style. Des trous. Du brûlé. Je vous montre les tags et tout, le vandalisme. C'était signé parce que bien sûr, ils signent leur crime. شوفوا ها واش قاعد في الستيل اللي شحال من واحد يستنى باش نعاودو نحلو. فوالا هاو لو ستيل واش قاعد فيه. regardez
وبيان سور راه كاين خدامين في هاد الغابه، كاين واحد ما شاف، واحد ما يشوف بلي كيفاش يدخلوا، واحد ما يشوف كيسرقوا لا بروميير فوا، واحد ما يشوف واش دير ما كونتينوا. اون اوفر لا بروميير كون ولاوني قالوا لنا اخرجوا من هاد الغابه، vous avez pas le droit d'y être زعما pour la sécurité. فوالا هاو ستيل شوفوا regardez. دونك لو كان شي حقره في بلادنا voilà, tout mon investissement il est parti en fumée. دونك هذا شعب وهذه دولة وهذو هما اللي نو بروتيج ويزونكوراج الناس باش يخدموا. فوالا شوفوا كسروا وين لقاو. Regardez, ou donc je vais vous poster des photos. Ils ont vandalisé et ils ont cambriolé. وخرجوا ماتيريال. واحد ما شاف بيان سور ما يشوفوا قالك ما شفناش. لدوك لا بوليس قالك حكمنا 10 عباد و سايتي كومونديتي بار لي زيلو مي ما نقدروش نغطيوها شغل نغطيو لافير. دونك اون فا با ديفوالي بلي سي دي زيلو. c'est juste des voyous. Les دوك ما حكموش عليهم ما با ils ont été شغل طلعوهم من الشارع rien du tout. سرقوا اكثر من 150 مليون plus les dégradations. Et voilà ce qui reste du style. Bah de l'autre côté je vais t'ouvrir. Donc voilà mes amis. Oui, c'est un massacre. C'est exactement le cas. C'est vraiment un massacre sur le... Et en plus le pire c'est qu'ils disent يقولولنا يجيو يقولوا شغل يحبسوا قالوا لنا يا بنتي هادو ماشي سراقين هادو سكارة داروا لك هكذا وهادو سكارة اللي حرقوا لك حرقوه وهادو سكارة اللي مكسروا لك تو سا باش تروحي. Donc s'il vous plaît, partagez. C'est tout ce que je vous demande. Partagez cette vidéo parce que j'en ai marre de me taire et j'en ai marre de me battre toute seule. وكرهت هاد الحقرة في بلادي كرهت. سي بون ما نقدروش نعيشوا هكا في هاد البلاد، ما نقدروش نتقدموا، ما نقدروش نكبروا معاها، ما نقدروش نمدوا لها، لكن عباد شغل يديروا فيكم هاد الشر كاع وحراميين وما يحشموش ويجيو شغل c'est pas possible. J'ai même pas de mots, je sais pas vous dire, j'ai vraiment pas de mots. Donc ما تقولوش بلي شغل هادشي كاع يديك. Regardez la forêt بحال اللعبه اللي يدوروا فيها شغل خدامين يدو عبالكم بلي شغل واحد قال واحد شاف. نو il rentre à chaque fois par effraction et il casse, il pille, il vole. كملوا حرقوها. ils m'ont menacé وقلتها للكوميساريا بلي ils m'ont menacé باش يحرقوه. et ben voilà كملوا حرقوه. donc partagez les amis s'il vous plaît. نحب كاع هادشي يعرف بلي هاد الدوله فاسده، بلي لا ميري تاع بلي ابراهيم سي ميري كي غونغريني الي غونغريني ما تقدروش تفهموا شغل شحال الي غونغريني هاد لا ميري باش ما يبروتيج با شغل دي انفستيسور ولا عباد شغل يحبوا يجيو ويخدموا في بلادهم. باسكو عاود دخلت لبلادي باش نخدمها
et à la fin هم باش قابلوني. Donc voilà, regardez, حطوا راحكم في بلاصتي وشوفوا شنو صاير في هاد البلاد، وتروح تهضر معاهم يقول لك علاش انت جيتي تنفستي هنايا واش جابك انتيا، كون رحتي في حضره عباد يحقوا لها. هذه هي الهضره، هذه هي شغل روحي في بلاصه واحده اخرى، شغل هنايا شغل لي زاباج، شغل ديالي براهم رانا في لي زاباج. دابا نجيو نخدمو باش نقعد، هذا هو الريزولتا. واللي تهضر معاه يغلق لك البيبان وبعد يقول لك حبينا نحيوهولك. كاين عباد محبين ينحيوهولك، نحيوهولي رزق باباهم باسكو هما اللي يسخرفوا هما اللي يخسروا عليه باش يجيو ينحيوهولي. دونك هم ما قدروش ينحيوهولي، حرقوهولي. Donc bravo l'Algérie, bravo la mairie, bravo monsieur Hamza, parce que je t'attaque personnellement. Même pas, tu nous as protégés. On n'est même pas assuré pour ce genre de dégâts. Parce que beaucoup de personnes ne le savent pas, c'est que la mairie, c'est des voleurs. ما حبوش يعاودوا يخليونا نخدموا، ما حبوش. ils ont fait tout باش يعاودوا نغلقوا et tout ça. ils ont pas voulu renouveler les contrats et tout. قال لك حتى نشغل. donc on n'était même pas protégés. on n'a même pas une assurance incendie, on n'a même pas d'assurance vol. toutes les pertes c'est pour notre gueule, toutes les pertes c'est pour nous. et tout ce qu'ils veulent c'est nous faire fuir. هذا كاع باش لي زيلي هو لي زيلي تاعو وهو والعباد السراقين اللي يخدموا في هذيك لا ميري تو سا يريكيبيريوه باش سير باسكو سي بيانتو لا فان دي ترافو. دونك on devait bientôt pouvoir réouvrir. voilà le résultat. ني اون نو ما تحليش باسكو كاع لي تروك بيا غير قدامي تمس شعره ما تمست منه، شعره جامي سيا ودنا ولوي تو سا. وانايا موا دوكتوبر كومبريولاج اي فونداليزم ودوكا يحرقوه. فيف بلادي، فريمون فيف بلادي، وفيف هاد العباد، وفيف لا ميري تاع دالي ابراهيم. فيف فريمون فيف. نستعرف بكم، يعطيكم الصحة على واش درتو، ونقولها لكم دو تو الموند، يعطيكم الصحة على واش درتو. بما نوكل عليكم ربي كاع كيما راكم، نوكل عليكم ربي، نوكل عليكم ربي، ونوكل عليكم ربي على المنكر اللي درتوه فيا وما خليتونيش نخدم، وكملتو حرقتوه لي باش نروح منا تشبعوا به. Merci pour vous. Je suis pas en train de lire vos messages, mais je vais tous les lire. Merci pour votre soutien, mais s'il vous plaît partagez cette vidéo massivement باش يعرفوا الناس واش راهو صار في هاد الابراهيم، ويعرفوا كيفاش لا ميري تو سا سي توس دي لاسكار، سي توس دي فولور، سي توس دي ترويون اللي ما يخلوش الناس يخدموا، وماذا بهم غير شغل ينهبوا مازالهم ينهبوا، مازالهم يسرقوا حق الناس. هذه هي، مازالهم يسرقوا حق الناس. عمالهم كي زقمتهم لهم كي كان هاد الغابه مهموله وكانت واحد ما يجي يشوف فيها يتوسا، وانا جيت انفستي فيها يتوسا من برا من الداخل يتو باش نوقف بلادي، باسكو نحب لي جون تاع بلادي ولي فامي تاع بلادي عندهم وين يروحوا، عندهم وين يبدلوا على خاطرهم، عندهم قتلونا ما عندناش وين نروحوا، ني اون فامي ني افيك نو زونفون ني افيك نو ماري ني افيك نو ريان والو. حبونا يغلقوا علينا كلش وما يخليوش الناس يخدموا وما يحبوش. ils ne veulent pas nous laisser travailler. et je sais plus quoi dire, franchement je suis choquée, je suis dégoûtée. حبوا برك نكملوا نهربوا من هاد البلاد، وهذا واش حابين كاع نروحوا ويقعدوا فيها وحدهم وينهبوا وحدهم وياكلوا دراهم كاع الغاشي. هذا واش حابين. البوبل هذا مسكين ما يخليوهش يافونسي، ما يخليوناش، امبوسيبل يخليونا نافونسيو، امبوسيبل يخليونا نعيشوا، امبوسيبل. دونك يعطيكم الصحة وما تربحوش بها هادو لي فاصون. هاد الحيوط حسيتوني على حيوط، ما تربحوش والله ما تربحوا عليها. Je vous recontacterai plus tard, j'ai besoin
de digérer, mais partagez, mes amis, partagez cette vidéo. Vraiment, donc, je vais comme les photos du premier cambriolage ou le vandalisme et tout le mois d'octobre. Ils n'ont même pas été pu protéger sur cette forêt. Ils ont fait exprès. Je suis la seule, le style restaurant est le seul qui est visé dans cette histoire, qui a et ben voilà le résultat. Au revoir.